خب استاد آیا تا به حال عصای حضرت موسی یا چله حضرت سلیمان چشمه رحمت تخت پرانی حضرت سلیمان هست یا نه؟ راستی من در گردی هیچ معلوماتی ندارم که مقصد حضرت موسی را عصاش در کجا است، همون چله که در دست حضرت سلیمان بود و دیگر چیزایی که آوردین من در گردی معلومات ندارم که نازیر در کجا هستند، آیا هستند نیستند، من در گردی این چیزی نمیدانم. بابا جان در بسیاری گردنبندها اسم الله هست، این جایزه؟ جایز نیست. هیچ وقت اسم الله را برادرها فقط در قلباتون نگه دارید، این را در گردنبندهاتون، در چلهاتون، در اینها نکنید. اگر اسم الله باشد در خانه آویزان کنید، این چیزا همراه خودتون در بدنتون نگردانید. نماز قصر وقتی قضا شود چیکار باید خواند؟ اگر شما مبادای در سفر نمازی بگیم مسافرانه ای که باید میخواندی وقتی در اونجا قضاش کردی خانه دا آمدی اگر بگوی قضایش بخوانم همون 2 رکعت میخوانیش، 4 رکعت نی. سلام استاد، ناخون را در روز جمعه گیریم ثواب خوب دارد یا روز دوشنبه؟ برادرای عزیز و گرامی، ناخون گرفتن در کدام روز میگه؟ یا روز دوشنبه یا روز چهارشنبه یا روز جمعه؟ کدام روز خوبه؟ اصلا گرفتن ناخون یا اینکه پس کردن مقصد انا برود میگیم، همچنان تازه کردن زیر کش، تازه کردن زیر ناف، اینها را بگیم مهلت چون همگی تا 40 روزه. یعنی اگر ای 40 روز زیاد ناخون تا نگیری یا بروتا تا پس نکنی یا تای کش زیر ناف تا اگر تازه نکنی در همین جلک ترک سنت میشه، گناهگار میشه. یعنی یکمش مهلتش تا همین دوام 40 روزه همین ها را باید ما دور کنیم. ای 40 باید نگذرد، 40 روز باید نگذرد. لیکن از همه روز خوب شه علما روز جمعه گفتن. تا روزی هست که مثال شما اینها را بگیرین، یک بار غسل کنین، تازه کنین، بعد مقصد پای نماز و پای خواندن سوره کهف شین. زن مسلمان با مرد نامسلمان ازدواج کنه جایز است؟ نه. زن مسلمان مردی که مسلمان نباشد مثلا نکاح هم که کنه نکاحش درست نیست، زندگیش حلال نیست، فرزندم بیاره فرزندش فرزند حلال نیست. از نگاه دین زن مسلمان حق گرفتن مرد نامسلمان نداره. استاد با شوهر خود با تلفن زیاد صحبت کنی جایز است؟ هیچی باکی نداره. اگر شوهر مثال یا زن تلفن ها بگیرن، خود در راه دورن خود در نزدیکن، باید دیگر صحبت کنن. ببین بهترین کار میشه. این در وقت مقصد محدود نشیده، این در وقت نامده که شما مثال چند دقیقه باید با زن و با شوهرتون صحبت کنید. هر قدری که دلتون میخواد صحبت کنید، اجازت های هیچی باکی نداره. بهترین میشود، باز محبتاتون زیاد میشود، حرمت بین یکدیگرتون زیاد میشود. خب زن شوهردار میگه سایت های اینترنتی درآید، آیا این درسته؟ زن های شوهردار سایت های اینترنتی وقتی می درآید، اگر هر چیزی که با فایده باشد، با منفعت باشد، نگاه کردنش یکان جای گناه نیست. یکی وقتی که اگر هر چیزی را که نگاه میکند که نگاه کردن او درست نباشد، برای زن شوهردار، برای مردی زندار، برای زنی به شوهر، برای مردی به زن، برای همه نادرسته. فرق ندارد که سایت اینترنتی دا برای زن شوهردار مقصد نادرست و برای مردی زندار درست خیلی نیست. وقتی نگاه کردن هر چیز خوبی باشد اجازه، یکی اگر هر چیز ناخوبی باشد برای همه نادرسته.
خوب، در وقت ذکر کردن یا تسبیح گفتن سخن دنیا را گوش کنی جایز است؟ اگه یک کارش کردن نکن. دستی من اگر تسبیح باشه و من تلویزیون تماشا کردم بگیرم، معلومه که این عبادت ما یگان لذت و یگان مقصد به خاطر خدا نیست. وقتی آدم به ذکر مشغول می شود، مثال همه امکانیت شرایط ساز میکنه و 1 ساعت مقصد میشیند ذکر الله را میکنه. استاد در دهن انسان ها یک دانچه میبراید، نصیب خورک میگویند. آیا یک شخص نصیب دیگر شخص خوردن میتواند؟ چون که میگویند که نصیب دیگر کس را خوردن چونین شد. نه، این گپ خطا است. حقیقتا این در دهن مردم هست که مقصد همون نصیب خورک گفتگی اگان دانچه ای دهن میبراید همون، لیکن نامش نام نادرست مونده. او به سبب یگان چیزی که خورد است مقصد در همون جسم هم آدم نگفته است، خیلی یک دانه چک برآمده، لیکن هیچ امکان ندارد که حق یک کسی دیگر در دنیا خورده بتواند. نمیتواند هیچ وقت. خب بابای حاجی های و غورهای بیشتی با مردهای بیشتی حتمی است یا اختیاری است؟ که حتمی و اختیاری نداره. وقتی که برای زن دنیا اینقدر جهد کوشش میکنی، او وقتی که دیگه حورهایی که مثال الله مهربان در جنت برای مردها آماده کرده است، یا حورهایی که وقتی میبینند مردهای جنتی را دیگر اوجا اختیاری و حتمی نداره، در اوجا که در حال خواهشاتی هرچ پیدا میشوند، مقصد دیگر اونجا جای یگان زحمت و مشکلات و جنجال و نافهمی نیست. برای همین جنت با همون حورهاش زیبنده است. برادر عزیز، آیا دوستی با شخص غیر مسلمان جایز است یا نه؟ ما با مردم غیر مسلمان مقصد همه معامله را میکنیم، همسایگی میکنیم، تجارت میکنیم، کسب یکدیگر را میآموزیم، ببین در یگان کارهای دیگر را کمک میکنیم. حتی آدم نامسلمان هم باشد یگان مال یگان چیز دستگیریش میکنی، صدقه میکنی، ثواب میگیری. لیکن دوستی چیزی دیگره. آدم وقتی با یک از دوستی میکند، دیگر با او تمام آن چیزی که اسیرهایی که داره میگه. برای همین با آدم غیر مسلمان مصلحت دوستی نیست، لیکن این مصلحت هایی که من گفتم با او ما میتونیم که همنشین باشیم و مقصد همسایه باشیم و دستشون بگیریم و یعنی این کارهاش برای ما و شما درست است. ابو سعید خدری حدیث امام مالک در موطأ خودش با اسناد لا بأس به میارد، میگه لا تصاحب الا مؤمن ولا یاکل طعامک الا تقی. هرگاه شما پیامبر گفت دوستی میکنین، با نفر دوستی کنین که وای مؤمن باشد، وای ایمانی با خدا و ایمانی با محمد صلی الله علیه وسلم داشته باشد. خب در وقت رکوع باید به کجا نگاه کنیم؟ وقتی در رکوع که رفتی به سجدگاه نگاه میکنی. وقتی که در اتحیات نشستی، همون انگشتی را که میبرداری مقصد وقتی میمونیمش همون نگاه همون در همون انگشته. در حالت نشستن در انگشت ما نگاه میکنیم، در حالت رکوع باشد با سجدگاه ما نگاه میکنیم، در حالت قیام هم با سجدگاه ما نگاه میکنیم. استاد آیا گذاشتن اسم حیات جایز است؟ جایز است. بابای حاجی 4 ماه پیش برادرم از دنیا گذشت. بسیار خدمتش کردم. او از من بسیار راضی بود. وقتی آخر با او گفتم که دیگر زورم نمیرسد، بیا ماشینت را میفروشیم، سلامتیت که خوب شد با ماشین میخری. او از من سخت ملال شد. استاد 4 ماه میشود که من به خود نامدم. آیا من در نزد خدا گناهکار شدم؟ در حق برادرم دعا کنید. خدا هم برادرتان رحمت و مغفرت کند. شما مقصد از امکانیت خودتان گفتین،
акум малолии ӯ мақсад ба ягон гунаҳгор шудани худат бурдагӣ нест. барои ҳамин шумо дар ин кор гунаҳгор нашидем, хизматҳое кардем, пеши Аллоҳ подош гирифтем. хафагию малолие ки кардааст, мақсад ин ба айби худушу ба камбуди худуше. худованд раҳмату мағфират кунад. шумо ягон гунаҳгорӣ дар ин ҷо надоред. намози бомдод қазо шавад, бояд дар кадом вақт хонӣ қабул мешавад? вақте намози бомдода бародари азиз мо шумо қазо кардем, хестем ки мақсад дер шидааст, ҳамин офтоб ки баромад, мо ҳар душа мехонем, ҳам суннатша, ҳам фарзша. на қазоӣ ният мекунем, на вақтӣ. ният кардан бигзорам 2 ракат суннати бомдод, Аллоҳу акбар. ният кардан 2 ракат фарзи бомдод, Аллоҳу акбар. тамом, ният мекунем, намозамонро мехонем. шахсе ки майнуш ҳаст, дар ҳолати мастӣ хайр мекунад, хайрш қабул мешавад ё на? яъне як одам мастаю ва хайр мекунад, оё хайри ӯ қабул мешавад ё намешавад? бародарони азиз ва гиромӣ, як аз боби ақида як чиза бояд мо донем ки албатта мақсад нафаре ки май менӯшад, ӯ муртакиби гуноҳи кабира шудааст, яъне гунаҳгор аст, ба хотире ки вай аз ҳароме ки Аллоҳ дар Қуръон иннамал хамр мақсад риҷсу мин амали шайтон мегӯяд, ки дар оят чанд чизеро ки Аллоҳи меҳрубон палид мегӯяд, ҳаром мегӯяд, ҳамчунон нӯшидани ҳамин май ҳам аз зумраи ҳаромкардаҳо ҳаст. вай гунаҳгор аст. лекин модоме вақте хайр мекунад ва эҳсон мекунад, хайри эҳсони ӯро Аллоҳ қабул мекунад. дар ӯ ҳолату мақсад бигем агар ҳамун нӯшидаам бошад, гунаҳгорам ки бошад, лекин ӯро мо мақсад аз доираи дину имон хориҷ кардан дар ҳақ надорем. зеро одаме ки муртакиби гуноҳи кабира шуд, ба сабаби гуноҳи кабирара мубтало шиданаш, вай аз дин ва аз имон хориҷ намешавад то замоне ки ӯро ҳалол нашуморад. барои ҳамин аввалан мо дуо мекунем ки ҳамин хел нафаре ки дасти ба хайр дорад, худованд аввалан аз ин роҳи бад, аз ин кори бад худои меҳрубон тавфиқш диҳад ки боз бигардад. ва Аллоҳи меҳрубон иншоаллоҳ гумонмон ҳамие ки вақте ин одам дасти ба хайр дошта бошад, худо хоҳад минбаъди ин аз Аллоҳ умед ҳаст, дуо кунем ки худованд тавфиқш диҳад. лекин қабулу ноқабулши назди Аллоҳи меҳрубон аст. ҳеҷ кас намедонад ки ҳамин хайрҳоеро ки одамои ҳушёр ҳатто мекунанд, вая Аллоҳ қабул кард ё на, агар то аз рӯи ихлос набошад. ҳар кореда ки бародари азиз мо агар аз рӯи ихлос накунем, ба хотири Аллоҳ накунем, агар нӯшидагиам ки набошем, хайр кунем ба хотири оне ки бигам фалони мақсад бисёр сахие, хайрам кунем ба хотире ки мара таъриф кунанд, хайрам кунем бигем ки мардума ки мисол мардум да ҳама да бигем ки фалони ҳамин қадар маблағша хайр кардааст, ин хайрҳои мо шумо қабул намешавад. барои ҳар як хайре мекунем, ҳар ибодате мекунем, махсус ба хотири Аллоҳ кардан дар кор, бародар азиз. ва ило маблағш навобаста, агар миллион ки дар роҳи Аллоҳ битиву мақсадат ба хотири худо набошад, Аллоҳ вая қабул намекунад. саволи дигар: устод, духтари холаам ҷин дорад. чандин мулло омада дуо хондам, бефоида буд. баъд як муллои дигар омада дуо хонд, гуфт ҷинш гуфт мусалмон ҳаст ва ҳар коре ки ҳамон ҷин мегӯяд, инҳо ҳамонро анҷом медиҳад. оё ин корашон дуруст аст ё на? як бародар ҷинхон будааст, мақсад хондан ва ҳеҷ манфиатера мақсад аз чандин ҷинхонҳо надиданд. ва яке аз ҷинхонҳо гуфтааст ки хай ҷини ин мусалмонай,
از این لحاظ او جین هر چیزی که میگفته است مقصد همین نفر بیماری را او اجرا میکرده است. اصلا امروز باور کنیم برادرها اکو با عزت نفسی هیچ کس نرسد. همین جینخانی هم یک همین مسخره بازی شدگی، مسخره بازی شده است دیگه. مردمی ساده را یافتن، مردمی مقصد همین زود باور را یافتن. دیگر همین هر چیزی که بگن بیچاره که درمند که هستن، بی سواد که هستن، دیگر تمام گپی همه آدم برای اونها دیگر حسابی که بگیم گپی قبول، گپی کتابی دیگر. و این لحظه وقتی که اگر جین مسلمان باشد، ما در جین ایمان داریم، ایرا الله مهربان خبر داده است که عالم جین هم هست. لیکن وقتی جین مسلمان باشد هیچ وقت صاحب خودشه و آزار نمیتاخه. هرچی که میکند همین مشکلات ها و همین وزنینی ها و همین حالت های بدی را که ما در مردم مثال جین زده میبینیم، اینها همون جین های هستن که مسلمان نیستن. اونها از روی دشمنیشان، از روی بدبینیشان، از روی عداوتشان که این مسلمان گفتن، به همین خاطر اذیتش میتن. از این لحاظ بسیاری این جینخانهای ما از بس که مقصد همو متخصص نیستن، از بس که با پرگی خودشون معلومات ندارن، همون جینها هر چی بگن یا باور میکنن. حالا که جین دروغگو است، ایرا یقین دانستن در کار که جین دروغ میگه. ایرا پیامبر گرامی گفتن که وقتی که جناب ابو هریره وقتی سیوم بار همون جینی را که مقصد دستگیر کرده بود در بیت المال و او را خواست که مقصد به هلاکت برسانش، بعدا گفت که مرا به هلاکت نرسان، من یک تعلیم برای تو میتونم که هر گاهی که اگر همین از تعلیم من کار بگیری هیچ جین در روی عالم کارت ندارن. او خیمیلش گفت همین آیت الکرسی، بین الله لا اله الا هو الحی القیوم لا تأخذه سینه ولا نوم. همین مقصد بگیم آیت الکرسی را تعلیم داد، گو همین را بخوان، گفت در دستات مقصد دم که در بدنت بمال، هیچ جین برای تو دیگه کار گرفته نمیتونه. پیامبر ما گفت اگر چند جین ها دروغگو هستند لیکن همین سخنش حقیقت داره. برای همین بسیاری جین خانهای ما را برادر عزیز جین ها فریب میکنن. هر چیزی که البته در صحبت میبراین با اینها گپ میزنن، یکی دروغشون میگن. برای همین برادر عزیز و گرامی، اول خوب مقصد یک معلومات پر پیدا کن، باید یک تکرسی علمی باید داشته باشی. ببین چقدر اگر آدم قوی نباشد برادر عزیز، چقدر تقواش اگر با قوت نباشد، چقدر دم نفسش اگر تازه نباشد، مقصد او تاثیر رسانده نمیتونه. اگر تاثیر هم برساند کمی همون جین فریبش میکند، ای که با رفت با بین یک سه روز با همون حالت اوله میشه. این برادر از حساب آن میشود که این مردکا معلومات چون کمه یا اینکه تیاری ندارن در مقابل همون جین خواندن، تیاری ندارن. من قصه را برای شما در همین باب، من یک بابی مفصل درباره همین جین ها برای شما بیان کرده بودم. از حیات حضرت امام احمد حنبل گفته بودم که وقتی که دختری خلیفه همون زمان وقتی بیمار می شود، بیمار همین جین زده می شود، نفری را روان میکند که امام احمد حنبل بگو بیاید تا دختری من مقصد بخواند. امام احمد حنبل از بس که با درس مشغول بودن، گفتن که مقصد عذر ما را به جناب خلیفه برسانون، لیکن همین پایافزالای ما را بعد در پشت که هم بیمار بمان. فقط همین قدر بو که امام احمد حنبل با شما پیغام کرد که یا میبرای ای بدن همی بیماری یا اینکه حتما دره میخری. در حال میگه هم بیمار خودش بران گپ زد که ما را امر شدگی است که کجای ده احمد حنبل اگر چی فرمان داد همون زمان اجرا کنیم. برای چی؟
به خاطری که احمد حنبل برادرای عزیز یک نفری بودن که لقمش هم احتیاط میکرد، نظرش هم احتیاط میکرد، نشستش هم احتیاط میکرد، دسترخوانش هم احتیاط میکرد، تمام عبادت های روز شب داشت. به این خاطر جنها از دم نفسی او میترسیدن. در حال مقصد چی شد؟ در حال البته گو ما سخنی احمد حنبل قبول داریم، برآمده رفتن دختری مقصد خلیفه اون زمان همون حالت اوله تنصیحتیش در خداوند رساندش. برای این گپا هیچ اصلی نداره. خدای نکرده اگر همون جین با یگان مقصد او را به یگان کاری هست که این مثال بعضی نفرها را میبینین همی آوشپی میکنن و یا یگان کاری نتریک نفری فالبینا و جادوگرها را میکنن، این علاقه دلالت به کاری نادرست گناهگار میشوند. برای این هیچ گپی اونا را قبول نکنن.